صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ مکے ول سن آئیاں بہت دائیاں۔ جتھوں حضرت صاحب نے چھوڑیا ہے، میں اتھوں چھیڑ لینا۔ مکے ول سن آئیاں بہت دائیاں، ہر کوئی اپݨا اپݨا نصیب لے ڳئی۔ آئیاں او سن لال اٹھاوݨ لئی، کوئی امیر لے ڳئی، کوئی غریب لے ڳئی۔ ہاں، آئیاں او سن لال اٹھاوݨ لئی، کوئی امیر لے ڳئی، کوئی غریب لے ڳئی۔ تے کسے مائی نوں مقدر اچ کوئی ملیا کوئی، مائی وی مقدر قریب لے ڳئی۔ او سب توں چنڳی حلیمہ دائی رہ ڳئی، جیڑھی آ کے اللہ دا حبیب لے ڳئی۔ سب توں چنڳی حلیمہ دائی رہ ڳئی، او جیڑھی آ کے اللہ دا حبیب لے ڳئی۔ کدی اٹھدی سی، کدی ٻہندی سی، او تاں ڈگدی ڈھیندی رہندی سی۔ اونوں نال نہ کوئی رلاوندا سی، اونوں کول نہ کوئی بٹھاوندا سی۔ اوندی لنگھدی کیویں دیہاڑی سی، اوندی ݙاچی سب توں ماڑی سی۔ اس ݙاچی تے جیڑھی مائی سی، اوندا نام حلیمہ دائی سی۔ آخر وچ مکے آئی سی، پچھے آ کے او پچھتائی سی۔ ہر بوہا اس کھڑکایا ہے، اونوں خیر کسے نہ پایا ہے۔ ہر در دی بݨی سوالی ہے، اوندی پھیر وی جھولی خالی ہے۔ جدوں ہر پاسے او رہ ڳئی ہے، سرکار دے بوہے ٻہہ ڳئی ہے۔ رحمت دا جھولا جھلیا ہے، سوہݨے دا بوہا کھلیا ہے۔ ہک لونڈی ٻاہر آئی ہے، اس دائی ول جھاتی پائی ہے، نالے ٻانہوں نپ اٹھایا ہے، نالے منہ چوں اے فرمایا ہے، اے حلیمہ، ہاں تینوں نال لے جاواں میں، ہک نوری مکھ وکھاواں میں۔ اے حلیمہ، ساݙے ویڑھے او چن چڑھیا ہے، جیندا چن نے وی کلمہ پڑھیا ہے۔ پھر کی ہویا؟ ڳئی نال حلیمہ دائی ہے، ڳئی نال حلیمہ دائی ہے، سوہݨے ول جھاتی پائی ہے، دل اپݨا پھڑ کے ٻہہ ڳئی ہے، سوہݨے نوں تکدی رہ ڳئی ہے، دل اپݨا پھڑ کے ٻہہ ڳئی ہے، سوہݨے نوں تکدی رہ ڳئی ہے، تے ایہو ہی کہندی رہ ڳئی ہے۔ کی کہندی ہے حلیمہ؟ کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں۔ جدوں حلیمہ پہلی واری سوہݨے نوں ویکھیا تے کی آکھدیاں ہونیاں؟ کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں۔ مل کے ٻولو، کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں، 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 کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں۔ ٻولدے نہیں، سبحان اللہ۔ ہاں، ہاں۔ اے پار کنوں۔ سرائیکی، سرائیکی سمجھدے ہو؟ اڄ سارے اپݨے سرائیکی، توجہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پار کنوں اروار گدا، اے پار کنوں جتھ قدم رنجہ فرمیندا ہے۔ کہیں کیتے بھا گلزار بݨئی، کئی خنجر کولوں بچ ویندا ہے۔ ایہو ظفر حضور دا نور جو ہا، جیڑھا قدسیاں کوں جھک ویندا ہے۔ کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ ایندی جڳ وچ ملݨی مثال نہیں۔ ایندی جڳ وچ ملݨی مثال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ کوئی ویکھے چن نوں، کوئی چکور نوں، میں ویکھاں ہر ویلے ایندی سوہݨی ٹور نوں۔ ہاں، توں میرا محبوب نی ݙٹھا جنوں ویکھ کے چن شرماوے۔ توجہ ہے جی؟ توں میرا محبوب نہیں ݙٹھا جنوں ویکھ کے چن شرماوے۔ او بجلی ݙردی لشک نہ مارے متاں بے ادبی ہو جاوے۔ جے او جاوے سیر چمن دی سارا گلشن سیس نواوے۔ جے او ول زلفاں دے کھولے ادھی رات نوں دن چڑھ جاوے۔ اعظم ایݙا سوہݨا ماہی، اعظم ایݙا سوہݨا ماہی، اعظم ایݙا سوہݨا ماہی، سانوں کدھرے نظر نہ آوے۔ ہاں، کوئی ویکھے چن نوں تے کوئی چکور نوں۔ اماں حلیمہ آہدی ہے، میں ویکھاں ہر ویلے ایندی سوہݨی ٹور نوں۔ کسے سوہݨے دی وی ایݙی سوہݨی چال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ اماں حلیمہ کولے بیبیاں ہمسائیاں کٹھیاں ہو کے آئیاں تے آ کے آکھݨ لڳیاں، حلیمہ، اڳے توں بڑی غریب ہاویں، ݙاڈھی غریب ہاویں، ہݨ توں بڑی امیر ہو ڳئی ہیں، ساݙے گھر چکر نہیں لیندی۔ اڳے کئی ویلے لوݨ منگݨ، کئی ویلے تیل منگݨ، کئی ویلے اٹا منگݨ، ساݙے گھر ودی رہندی ہاویں توں، تے ہݨ چکر نہیں لیندی، کیا ہے؟ کیڑھی دولت گھن آئی ہے؟ اے چودھریاں دے، ملکاں دے، خاناں دے، وݙیریاں دے گھر دے ݙیوے رات تاں نہیں ٻلدے، تیرا ساری رات گھر روشن رہندے۔ آپ کو سمجھ کیا نہیں آئی؟ ہے جی، تیرے گھر دا ݙیوا ساری رات ٻلدے، وݙیریاں دے، وݙکیاں دے گھر دے ݙیوے رات تاں نہیں ٻلدے۔ اماں حلیمہ دے ݙیوے دی روشنی کائے نہیں، روشنی کیڑھی ہے؟ ہاں، ہݨ میرے دل وچ بڑا ہی سرور ہے، جدوں دا اے ماہی آیا گھر نور و نور ہے۔ ہاں، ہݨ میرے دل وچ بڑا ہی سرور ہے، جدوں دا اے ماہی آیا گھر نور و نور ہے۔ تائیوں ݙیوا میں رکھیا کوئی ٻال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ کسے مائی دا وی اینا سوہݨا لال نہیں، اینا کسے دا وی حسن و جمال نہیں۔ ماشاءاللہ۔ اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ توجہ کریسو ذرا۔ اپݨی بݨائی تصویر ہس اے جڳ کوں ݙکھاوݨ واسطے، اپݨی بݨائی تصویر ہس جڳ کوں ݙکھاوݨ واسطے، دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ واسطے۔ میں پچھیا عید دے چن کولوں، او کسے تینوں عید کرائی ای؟ چن آکھیا میݙی زندگی وچ او ہک ایہو جئی رات تاں آئی ای۔ اس ملک عرب دی دھرتی تے جݙاں سوہݨے انگل بھنوائی ای، اس انگل دے نال اشارے تے میں ترٹ کے عید منائی۔ اچا کرو ذرا سبحان اللہ۔ اس انگل دے نال اشارے تے میں ترٹ کے عید منائی۔ ہاں، چن توڑے ونڄݨا سوکھا ہے، چن کول سݙاوݨ بئیگا ہے۔ چن توڑی ونڄݨا سوکھا ہے، چن کول سݙاوݨا ٻئی ڳالھ اے۔ پاݨی ہر کوئی زمین چوں کڈھ گھندے، انگلی چوں کڈھاوݨا ٻئی ڳالھ اے۔ سجھ چڑھدا لہندا لہہ ویندے، دیگر توں ولاوݨا ٻئی ڳالھ اے۔ انسان تاں کلمہ پڑھ گھندن، پتھریں توں پڑھاوݨا۔ رانا مزمل قادری صاحب، آج کی بات یہ ہے، آج کی بات یہ ہے، میں پاکپتن شریف کے علاقے میں گیا نعت پڑھنے۔ مجھے وہ پیر صاحب فرمانے لگے، بہت بڑا آستانہ ہے، آستانہ عالیہ 39 شریف۔ مجھے بابا جی پیر صاحب فرمانے لگے، پنجابی سن او، پنجابی۔ مینوں آکھݨ لگے، پتر توں جنوبی پنجاب توں آیا ہیں، سرائیکی بیلٹ توں آیا ہیں، کوئی سرائیکی دا کلام پڑھ۔ میں ایہو ݙوہڑا پڑھیا اتھوں۔ جݙاں میں پڑھیا نا، آکھے، پتر ہور تاں ساری سمجھ آندی ہے، ٻئی ڳالھ کیا ہے؟ میں کہیا جی ہور ڳالھ ہے۔ او تہانوں میرے خیال سمجھ نہیں آندی پئی۔ آندی پئی تاں نہیں ٻولیندے پئے۔ اچی ٻولو ذرا سبحان اللہ۔ ہاں، اپݨی بݨائی تصویر ہس ای جڳ کوں ݙکھاوݨ واسطے۔ قسمت حلیمہ سیݨ دی مدنی کوں جھولی پا ڳئی۔ قسمت حلیمہ سیݨ دی مدنی کوں کوں جھولی پا ڳئی۔ اونویں تاں آیاں ڈھیر ہن مدنی کوں چاوݨ واسطے، اونویں تاں آیاں ڈھیر ہن مدنی کوں چاوݨ واسطے۔ دنیا تے آیا مصطفیٰ روندے رہاوݨ واسطے۔ رب اپݨے یار کوں آپ بݨائے، رب اپݨے یار کوں آپ بݨائے۔ رب اپݨے یار کوں آپ بݨائے، ایکوں دور تے نال دا پتہ اے۔ دل دھڑکے سینے اندر وچ، ایکوں دل دے حال دا پتہ اے۔ ڳل گزری سائیں دے علم اچ ہے، ایکوں آوݨ والے سال دا پتہ اے۔ لکھ میل پرے کوئی ڳال کرے، ایکوں ہر ہر ڳال دا پتہ اے۔ والی سبحان اللہ دا ہی پتہ ہے۔ جیڑھی مٹھی تھیندی آندی ہے، سبحان اللہ، ایندا ہی پتہ ہے۔ اچی آکھو سبحان اللہ۔ اچھا، اچھا، اچھا۔ سبحان اللہ۔ قبلہ ہک شعر سݨو، اس کلام دا تے بعد انشاءاللہ حضرت صاحب دی فرمائش میں پڑھنا کہ آپاں میلاد منائی ٻیٹھے ہیں۔ ہݨ تاں الحمدللہ اللہ دا بڑا کرم تھئے پوری دنیا تے۔ وعدہ جو رب دا ہے، ورفعنا لک ذکرک، میرا مٹھا محبوب، تیرا ذکر تیرے کیتے میں آپ ودھیساں۔ اے کہیں دا محتاج کائے نہیں۔ فرمایا، نہ منݨ والیاں کوں، فتوے لاوݨ والیاں کوں میں نہ منواواں۔ منائے کہ نہیں منائے؟ سعودی والے منائے کہ نہیں منائے؟ میݙے موبائل ویڈیو کھڑی ہے۔ سعودیہ دے ملا، سعودیہ دے شہزادے، بادشاہ، انہاں ریاض دے وچ، طائف دے وچ اور مکے، مدینے، ہر شہر وچ انہاں میلاد منائے۔ اور سلام کیڑھا پڑھے؟ یا نبی سلام علیک۔ ساکوں آہدن یا نال نہ سݙو تے آپ۔ ہاں جی مزمل بھائی، مکے سے، مدینے سے ریاض جو ہے وہ 1200 کلومیٹر کا فاصلہ ہے۔ ریاض شہر دا، جیڑھا سعودیہ دا دارالحکومت ہے، جیویں اپݨا اسلام آباد دارالحکومت ہے، انہاں دا دارالحکومت ریاض ہے۔ ریاض وچ انہاں دے وݙے سارے شہزادے بادشاہ کٹھے تھئے، انہاں میلاد ہی منائے، لنگر ہی ونڈائے، تے کھڑدے پڑھدے کھڑے ہن، یا نبی سلام علیک۔ میں کہیا، تہاݙی 1200 کلومیٹر دے سݨ گھنے، ساݙا اے پاکستان والیاں دا کنے سݨسن؟ بولو تو سہی، سبحان اللہ۔ اڳے تے ساکوں آہدے ہن، بس مدینے میں جا کے یہ سلام پڑھ سکتے ہیں، علیک یا والا سلام، یا رسول اللہ والا سلام، بس مدینے میں روضے کے سامنے پڑھ سکتے ہیں، پاکستان میں نہیں پڑھ سکتے۔ میں کہیا، ہݨ آپ ہی پڑھدے کھڑے ہو۔ اے جی، اللہ پڑھوائے نے، میݙے رب نے پڑھوائے۔ رب فرمایا، تساں کیوں نہ پڑھو؟ میݙے یار دے جاڳے تہاݙے گھروں نہ مناواں، میکوں محمد خدا ہی نہ آکھو۔ سبحان اللہ، اچی آکھو ذرا سبحان اللہ۔ تے میں جیڑھا شعر پڑھݨ لڳا، توجہ کریسو، شعر پڑھݨ توں پہلے توجہ کریسو ذرا۔ اللہ نے میلاد قبراں والیاں کولوں منوائے۔ قبراں والیاں کولوں اللہ نے میلاد منوائے، جیڑھے قبراں اچ ݙیرے لائی ٻیٹھے ہن۔ بابا آدم علیہ السلام، موسیٰ علیہ السلام، ابراہیم علیہ السلام، نوح علیہ السلام، اے سارے نبی قبراں اچ ہن نا۔ اللہ نے فرمایا، جݙݨ یار دی آمد تھی، فرمایا، قبراں چھوڑو، آمنہ دے ویڑھے آؤ۔ آئے کہ نہیں آئے؟ آئے کہ کائنی آئے؟ سارے نبی ٹر تے اماں آمنہ کوں مبارکباد ݙیوݨ آئے۔ میں سوچݨ لڳ پیا، قبر چوں نکلے ہوسن، قبر پھٹی کوئی نہیں، نہ قبر بھنی ہے، نہ تروڑی ہے، نہ ول جناب ڳئے تے کوئی سوراخ تھئے، نہ کوئی دروازہ لڳیا ہویا ہے۔ ساکوں آہدے نا، نبی تمہاری محفل میں کیسے آ سکتا ہے؟ میں کہیا، جیویں 1,24,000 کم بیش رسول مسجد اقصیٰ اچ آئے ہن، ایویں آندے۔ بھئی، اے تاں وݙی دلیل ہے نا۔ بھئی 1,24,000 کم و بیش پیغمبر رسول، بھاویں جو کوئی اسماناں تے ہن، بھاویں کوئی دریاواں دے وچ ہن، بھاویں جو کوئی زمین دے وچ ہن، اللہ سارے کوں فرمائے، معراج والی رات کٹھے تھی تے میرے یار دا استقبال کرو، میرے یار دے پچھے نماز وی پڑھو، جاڳدے ہوئے۔ خواب نہیں، جاڳدے ہوئے سائیں دے پچھے نماز پڑھیے۔ میں کہ جیویں 1,24,000 پچھوں نماز پڑھݨ والے آ سڳدے ہن، ول آمنہ دا لال ہی ساݙی محفل وچ۔ اچی آکھو ذرا سبحان اللہ۔ شاعر آہدے، آدم توں لا عیسیٰ توڑی سارے نبی ویندے رہون۔ آدم توں لا عیسیٰ توڑی سارے نبی ویندے رہون۔ حضرت آمنہ دے گھر خوشیاں مناوݨ واسطے، حضرت آمنہ دے گھر نعتاں سݨاوݨ واسطے۔ مٹھیاں ٻولیاں والا۔ یہ میرے قاری صاحب دی فرمائش ہے جی، تسی ایک کلام ضرور پڑھنا ہے جی۔ مٹھیاں ٻولیاں والا سوہݨا، مٹھیاں ٻولیاں والا آقا، مٹھیاں ٻولیاں والا، جیندے نال کر لیندا اے ڳلاں، او میرا سوہݨا جیندے نال کر لیندا اے ڳلاں، ہاں سوہݨا جیندے نال کر لیندا اے ڳلاں، اوہدا دل لٹ کے لے جاوے نال۔ مٹھیاں ٻولیاں والا سوہݨا، مٹھیاں ٻولیاں والا آقا، مٹھیاں ٻولیاں والا سوہݨا۔ ام معبد دی ٻکری دُدھ سی نہ ݙیندی۔ ہاں، ام معبد دی ٻکری جیڑھی دُدھ سی نہ ݙیندی، بڑی لاغر سی او، چل وی نہ سکدی۔ ام معبد دی ٻکری دُدھ سی نہ ݙیندی، بڑی لاغر سی او، چل وی نہ سکدی۔ پھر کی ہویا؟ ٻکری تے ہتھ رکھ کے لڳے جدوں چوݨ، ٻکری تے ہتھ رکھیا تے لڳے جدوں چوݨ، معبد دے گھر والے بھرے سارے برتن۔ او کہندی اے تے چھڈ کے نہ جاویں، ہاں ٻکری آکھے سوہݨا چھڈ کے نہ جاویں، ہاں کہندی اے تے چھڈ کے نہ جاویں، ہݨ جتھے جاݨا ای لے چل نال۔ مٹھیاں ٻولیاں والا سوہݨا، مٹھیاں ٻولیاں والا، جیندے نال کر لیندا اے ڳلاں، او جیندے نال کر لیندا اے ڳلاں، اوہدا دل لٹ کے لے جاوے نال۔ مٹھیاں ٻولیاں والا سوہݨا، مٹھیاں ٻولیاں والا آقا۔ سبحان اللہ۔ ہے جی، مکے میں اعلان کر دیا ابو جہل نے، مکے میں ابو جہل نے اعلان کر دیا، معاذ اللہ، ہک جادوگر ہے، جیڑھا ہوندے متھے لڳدے، اپݨے پیو ݙاݙیاں دا دین چھوڑ تے ہوندے مگر لڳ ویندے۔ انہاں آکھے، اوندا ناں محمد ہے، کوئی اوندے پچھے نہ لڳے، کوئی اوندی ڳالھ نہ سݨے۔ ہک ٻڈھڑی اماں، ہک ٻڈھڑی مائی، اوں سوچیا پچھلا پہر ہے، تے میں ہݨ مطلب ہے کہ اپݨے پیو ݙاݙیاں دے دین تے کھڑی ہاں، میں کیوں اوں محمد دے متھے لڳاں؟ او سامان اپݨا سارا کٹھا کر تے، ایویں ڳنڈھڑی چا تے ٻاہر کھڑی ہے، بھئی کوئی مزدور آسی، کوئی دیہاڑی ݙیساں تے چویساں تے اپݨے پیکے ونڄ ٹکساں، اتھوں مکہ شہر چھڑینی آں۔ تے کرم اے تھیا، اللہ دا محبوب لنگھ آئے۔ سوہݨا جو لنگھے نا، حضور دی جوانی دا عالم ہے۔ سائیں ایویں گزرے جو ہن، انہاں ݙٹھے نا سائیں کوں۔ سائیں پچھے، اماں کیویں کھڑی ہیں؟ آکھݨ لڳی، بیٹا میں فلاݨی وستی ونڄݨے، مکے کنوں دور وستی ہے، تے کوئی مزدور دے انتظار اچ ہاں، توں وزن چاوݨ والا ہیں؟ حضور کنے پچھے، توں وزن چاوݨ والا ہیں؟ میں آہداں سوہݨے فرمایا ہوسی، اماں میں تاں آیا ہی وزن چاوݨ واسطے ہاں۔ نہیں سمجھے؟ نہیں سمجھے؟ میں تاں آیا ہی بھار چکݨ واسطے ہاں۔ اللہ اکبر۔ اوں آکھے شاید کوئی مزدور ہوسی۔ سائیں ایویں ڳنڈھڑی چاتی ہے تے ٹر پن۔ او مائی نے پچھوں چولا چا پکڑے، متاں سامان چا تے بھڄ ونڄے۔ سائیں دا چولا ہی پکڑ گھدے۔ سائیں فرمایا، اماں کیوں مکہ چھوڑیندی پئی ہیں؟ ڳالھ کیا ہے؟ کہیں مارے، کٹے، کوئی تیرے ٻالاں تک؟ آکھے، کوئی نہ بیٹا، کوئی ایسی ڳالھ کائے نہیں۔ میں سݨے اتھاں ہک محمد آیا ودے، عبداللہ دا پتر ہے، آمنہ دا پتر ہے، عبدالمطلب دا پوترا ہے، تے او کوئی نواں دین گھن آئے، کوئی اپݨا نواں دین، تے میں ہوں کنوں بچ تے ویندی پئی ہاں۔ بس ایویں حضور دے گلے ہی کریندی ودی ہے، چولا ہی پکڑی ودی ہے، سائیں مسکراندے ویندے پئے۔ جلے سائیں کوں توڑ پچایا نا، ڳنڈھڑی لہائی، سامان لہا تے اوں آکھیا، بیٹا مزدوری ݙس۔ فرمایا، اساں مزدوری نہیں گھندے۔ اساں مزدوری نہیں گھندے۔ اوں جناب والا آکھے، بیٹا توں بڑے وݙے خاندان دا ہے، کوئی نیک بچہ ہے، توں ایویں کر، میں تیری منت کریندی ہاں، میرے کول ٹک پو، اتھائیں رہ پو، توں مکے ول نہ ونڄ، متاں تیرے سماں کوئی سوہݨا جوان ہوں محمد دے متھے نہ لڳ ونڄے۔ میرے سائیں فرمایا، اماں کوئی نہ، کوئی نہ، کوئی ایسی ڳالھ کائے نہیں، میکوں کوئی خراب نہیں کر سکدا، میکوں کوئی ورغلا نہیں سکدا۔ سائیں ایویں ٹرݨ لڳے، اماں آہدی ہے، میرا بچہ ولا کݙہیں کم تھی پووے، چلو اپݨا کوئی پتہ تاں ݙس، کوئی ناں تاں ݙس، میں تیکوں ول کہیں ویلے سݙاں۔ سائیں فرمائے، میرا ناں محمد ہے۔ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم۔ ہݨ واقعہ سݨو، شاعر آہدے، ٻڈھڑی دی پنڈ بھاری سر اتے چک کے، ٻڈھڑی دی پنڈ بھاری سر اتے رکھ کے، لڳے جدوں آوݨ آقا گھر اونوں چھڈ کے، لڳے جدوں آوݨ آقا گھر اونوں چھڈ کے، پچھدی اے مائی بچیا کی تیرا ناں اے، پچھدی اے مائی بچیا کی تیرا ناں اے، محمد، محمد نام سݨ کے ہو ڳئی غلام، ہاں، پڑھ لیا کلمہ تے کہندی، ہاں، اونے پڑھ لیا کلمہ تے کہندی، ہاں، اونے پڑھ لیا کلمہ تے کہندی، پڑھ لیا کلمہ تے کہندی، ہݨ لڑ لڳیاں دی لجپال، مٹھیاں ٻولیاں والا، مٹھیاں ٻولیاں والا، جیندے نال کر لیندا اے ڳلاں، اوہدا دل لٹ کے لے جاوے نال، مٹھیاں ٻولیاں والا آقا۔ اے پرچی آئی ہے، بچے نے کوئی بھیجی ہے بھئی کرم دی چھاں کرنی ہے، تے ہک ݙو شعر پھر پڑھدے ہیں تے ہک شعر میاں صاحب دا، پھر سلام پڑھدے ہیں۔ رب نے کرم دی چھاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ رب فرمایا حشر چ تیری سوہݨیا رب فرمایا حشر چ تیری، رب فرمایا حشر چ تیری سب توں شان اتاں کرنی ہے، سب توں شان اتاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے، رب نے کرم دی چھاں کرنی ہے، جس دم یار نے ہاں کرنی ہے۔ پل صراط توں امت ساری، پھڑ کے یار اڳاں کرݨے، پھڑ کے یار اڳاں کرݨے، جس دم یار نے ہاں کرݨی ہے رب نے۔ ہاں، پہلا چھݙ ݙے، پہلا چھݙ ݙے امتی سارے، پہلا چھݙ ݙے امتی سارے، اڳلی ڳل میں تاں کرݨی ہے، اڳلی ڳل میں تاں کرݨی ہے۔ برے بندے نوں میں، میاں صاحب فرماندے نے، برے بندے نوں میں، میاں نواز شریف کی بات نہیں کر رہا، میاں محمد بخش کی بات کر رہا ہوں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، فخر السادات، پیر طریقت، رہبر شریعت، حضور قبلہ حضرت علامہ پیر سید فیض عباس قمر شاہ صاحب بخاری، آپ تشریف لائے، ماشاءاللہ۔ السلام علیکم بابا جی۔ برے بندے نوں میں لبھݨ ٹریا، او برا ملیا نہ کوئی۔ جد میں اندر جھاتی پائی، او میتھوں برا نہ کوئی۔ جد میں اندر جھاتی پائی، او میتھوں برا نہ کوئی۔ اور آخری شعر، آخری شعر۔ چنڳی شکل تے، چنڳی شکل تے عاشق ہوݨا، اے کیڑھی دانائی، عاشق بݨ توں اس سوہݨے دا، او جس اے شکل بݨائی۔ عاشق بݨ توں اس سوہݨے دا، او جس اے شکل۔ جیڑھیاں گݙیاں، جیڑھیاں گݙیاں، جیڑھیاں گݙیاں، او آپے ہی اݙیاں۔ او کدے نہ چڑھن اچائیاں، او ہوئی گݙیاں چنڳیاں اݙیاں، جیڑھیاں مرشد آپے اݙائیاں۔ پہلوں بندے دا بندہ، پہلوں بندے دا بندہ، توجہ کریا جے۔ پہلوں بندے دا بندہ، پہلوں بندے دا بندہ کوئی بݨیجے کر، فیر بندگی دا ول آ سکدا ہے۔ اے رب نے شرف ݙتا ہے اپݨے بندیاں نوں۔ اوئے بندہ بندے نوں توڑ پچا سکدا ہے۔ تے میں پڑھیا قرآن کریم اندر، او کتا بلیاں دا جنت وچ جا سکدا ہے۔ جے سردار او جنت وچ جا سکدا ہے، پھر غوث اعظم دا بندہ وی بخشیا جا سکدا ہے۔